vous souhaite une bonne soirée. Donc, on a dit il fait partie de la nouvelle génération, il fait des beaux textes, de la belle musique, de la bonne chanson. Zayan. Thank you.
4 دينار صحيتي جمال علام صحيتي زيان صفر حنا خمنا بون سواري نتمنى اتسوان سيار لاك ان شاء الله صحيتي بعدن بعدن صحيت زيان بعدن بعدن سيكي تفرج اقالاينس بريفار خايس ساتاس من جمال علام نفرحيس فرحه سي قالي ديو سان ارمي حمل غير قالي حمل المي نتمنى راس ان شاء الله حفوا ديك هدنا ديك مجا كادي الصفرح من الدن ان شاء الله ديك البوطو جورا دي الصفرح من الدن تحمل المدن نتمنى راس عزاد كان هاد الفرحه ان شاء الله راس رمان والميدو سانغوراس ما يسلمك اخر عقلي فرحه سي طاس طاس On est le 25 août à la maison de la culture de Mouled Mahamri Tizi Ouzou, un spectacle où j'ai partagé le plateau avec Jamel Allem. Donc ça m'a fait plaisir.